أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال النبي صلى الله عليه وآله وسلم: أفضل الزهد في الدنيا ذكر الموت، وأفضل العبادة ذكر الموت، وأفضل التفكر ذكر الموت، فمن أثقله ذكر الموت وجد قبره روضة من رياض الجنة۔ ژخمہ پیغمبری فیاق پو سی کسل بیونگید، دنیای کھہ بہترین زہد پو چی لہ زیربی اِن زیربا نہ موتی ایتُوک بیا یودپو۔ شا یودپو ایتُوک بیا یودپو یو بہترین زہد اِن۔ زہد پو کھوانگ چی لہ زیربی اِن زیربا نہ زاہد چی لہ زیربی اِن زیربا نہ زاہد دو لہ زیربی اِن نہ کہ دنیای کھہ کھوانگ لہ حلال یودپی چیز کُن سہ خدائی محبت اینو کھوری عاقبت خسمسے دونی کھہ نہ استفادہ می بیا یودپو۔ دیو لہ زاہد زیربی اِن نہ۔ ونہ کم سے کم استعمال بے، کم سے کم استفادہ بے۔ لیکن مثلاً دوسے ن٘تانگ ہر چیز سکیتے ن٘تانگ ژلید، جُودے گے مال چی اِن دے سہ ن٘تانگ سکیتے ژلید، دولت چی اِن دے سہ سکیتے ژلید، زمین چی اِن دے سہ سکیتے ژلید، اولاد چی اِن دے سہ سکیتے ژلید۔ اما زاہدی دخو چِن نہ زیربا نہ کھو سی کم سے کم چا زیربا نہ ہسکے قیامتی جنگ لہ ہر ایگی افسوس بین لو۔ مالدار کُن گنگمہ سی افسوس بے، پروردگارا دی گنگمہ ن٘ا لہ مہ مِنفا نہ چِک پا زیربی، مال دولت مہ مِنفا نہ چِک پا۔ حتی ن٘تانگ شارگونی سہ افسوس بین لو کہ قوت لا یموت چی میدپا یو پتھرے مہ مِنفا نہ چِک پا زیرے افسوس بین لو۔ چا زیربا نہ ہسکے کھہ حساب کتاب دے ورشا۔ دے بین کسل بیونگید چوق پہ ژے بہترین زہد پو چی اِن زیربا نہ ن٘تی موت ایتُوک بیا یودپو، شا یودپو ایتُوک بیا یودپو۔ اونہ بہترین عبادت پو چی اِن زیربا نہ ینگ شا ایتُوک بیا یودپو دیو بہترین عبادت۔ بہترین تفکر پو چی اِن، فکر بیا یودپو، دو سہ ینگ موت پو ایتُوک بیا یودپو اِن۔ فمن أثقله، تا سُو چِک لہ کھو سکیتے گِک ذکر الموت، موتی ذکر پو کھوے سکیتے گِک، دے وخ لہ وجد قبره روضة من رياض الجنة۔ ہسکے کھوے قبر پو بہشتی باغات کُنے نہ باغ چِک خدا سی قرار تنگید۔ دو چا زیربا نہ کھو ہمیشہ موت پو کھوے سامنے لہ خٹپا نہ کھو ہمیشہ قیامتی فکر بیا۔ کھو دنیای چیزات کھو غرق میدوک پہ یودپی۔ دے بی کھہ لہ کسل بیونگ پیغمبر فیاق پو سی چوق پہ ژے سہ بہترین دانا عقلمند شخص پو سُو اِن زیربا نہ عقلمند شخص پو دے سُو چِک پو اِن کہ کھو سی کھوری موت پو کھو سی ہمیشہ ایتو بین دوے۔ بس موت ایتو مہ بے کھن چِن کھو پاغل اِن۔ اونہ تا موت پو ایتو بین زیربی مقصد پو چی اِن، اِنا ن٘تا لقپی کھہ لقپہ کلے نہ موت موت زیرے نُوک پو اِنا دو مین۔ موت پو لہ تیاری بیا رگوسپی۔ تیاری میدپی چھون لہ ن٘تانگ سی، زبانی کھہ ن٘تانگ سی استغفار چی زیرے دوک تو دو فائدہ مید۔ اونہ تا موت پو لہ تیاری بیا رگوس۔ دو لہ چی اِن زیربا نہ امیر المؤمنین فیاق پو لہ پیغمبر فیاق پو، أتدرون من أكيسكم؟ قالوا لا يا رسول الله۔ قال أكثركم للموت ذاكرا وأحسنكم استعدادا له۔ فقالوا وما علامة ذلك يا رسول الله؟ قال التجافي عن دار الغرور۔ تا دی بینو کسل بیونگید اِنا جو، أتدرون، کھیتانگ لہ معلوم گوے تا من أكيسكم؟ قالوا، کھیتینگ نہ چوق پہ ژے سہ ہوشیار شخص پو سُو اِن؟ پیغمبر فیاق پو سی کسل۔ قالوا لا يا رسول الله، ن٘یا لہ ہرتخسپا مید جو چوق پہ ژے سہ تیز پو یا چوق پہ ژے سہ ہوشیار پو سُو اِن جو زیربا نہ کسل بیونگ أكثركم للموت ذاكرا۔ چوق پہ تھرے موتی ایتوک بے کھن کُن جو کھیتینگ نہ چوق پہ ژے سہ بہترین اور ہوشیار ترین شخص، یعنی اشخاص کُن اِن۔ وأحسنكم استعدادا له، اونہ کھیتینگ گنگمی نہ چوق پہ ژے سہ دیوی فری استعداد پو یا موتی فری، استعدوا للموت، موتی فری تیاری بے کھن کُن زیربا نہ۔ فقالوا وما علامة ذلك يا رسول الله؟ اِنا جو دونہ دے موتی تیاری بے کھن کُنی علامت پو چی اِن جو زیربا نہ۔ قال التجافي عن دار الغرور۔ دار غرور شیتے نہ کھو خالی سونگسے گوے اِن۔ دار غرور پو چی اِن، یعنی دی دنیا پو لہ۔ کھرچخ زیرسید پو جُودے، ن٘تانگ دنیای غرور پو چی اِن، غرور چِک پو تکبر لہ زیربی اِن، دوسے دی غرور پو دو مین۔ غرر زیرید تا، عربی نو غرر، غرر دھوکہ تنگمو لہ زیربی اِن۔ دوسے مثلاً سبزی فروش چی اِن نارے، کھو سی یق پو لہ چھُو تبسے گشے گشے بیاسے جق ناجو رول کھو تنگ، ٹماٹر کُن اِن نا دوگو اِن نارے نا، دو لہ زیرید غرر، غرور۔ یا مثلاً دوسے کپڑا ژونگ کھن کُنی چھوغو چھوغو لائٹ کُن قسم قسمی، لائٹ چی ن٘یشوی تنگسے نہ جق پہ نہ ن٘تانگ لہ کپڑو لے سم سم دینے گشے تھونگید۔ دیکھہ لہ تھونما نہ تدوت کو ہمیں دیو لہ زیربی اِن غرور۔ دھوکہ یا دھوکہ بازی۔ ولی دی دنیا پو لہ چی زیربی اِن، دی دنیا، دنیا یہ دھوکہ بازی اِن۔ ولی دنیا یہ دھوکہ بازی خرچہ دے مثال پو بینو، شہد تھون٘ین دُوکپو نہ ژوخ چِک سُوک۔ ن٘تی مثال پو دینے اِن نن، ن٘تانگ خچن چِگی بدسے کھیون٘ین یود۔ ن٘تانگ دُونو پو بیُوگین یود، خچن پو رگیب نہ بدسے کھیون٘ین یود۔ ن٘لسے لہ تھونما نہ کھدے کھہ ینگ گار لم گو سہ مید، چھوغو بُودونگ چی برُوسے یود یا چھُودونگ چی یود۔ دو لا کھہ تھونما سہ مید۔ دے چھُودونگ پو دے تھونما نہ رگیب نہ خچن پو اون٘ین یود۔ دے وخ لہ چی اِک ن٘تی حالت پو؟ نہ اکا ن٘تانگ لہ بیُونگسے مید، مثلاً تنگ گلی ینگ تھو۔ ینگ لوقسے گو سہ مید، اکا نہ خچن پو اون٘ین یود، دیکھہ ن٘تانگ نہ اکا گو سہ مید، کھو ژامژے جِک مید نُوکپو۔ کھو درل لہ کھوانگ بُودپی یا۔ دے وخ لہ کھو لہ چی تھونس زیربا نہ دے چھُودونگ پو مِنا اکھہ رول نہ دیکھہ رول نہ ہرٹنُو گِس بیُونگسے یودسُوک۔ کھو سونگسے نہ دے ہرٹنُو لہ پیارا لہ جُوکس۔ جُوکسے نہ کھو لہ ہُوتے سونگ یلے یا۔ فیل لہ جُوکس۔ فیل لہ جُوکس نہ کھو خسمس یتنا نہ ن٘انگ خچنی لق تُو نہ بُود۔ فیل لہ جُوکسے یودپا دین گب تُو ہلتا نہ چھوغو ازدہا چی کھو سنگ فیسے نہ یودسُوک۔ دو کھو سنگ فیسے نہ یود تا نہ کھو دو پہ دو جِکس۔ خچنی لق تُو نہ بُودسیدپا، اما گب تو ازدہا پو لق تُو نہ چی گوسے بُودے۔ چا زیربا نہ ہرٹنُو لہ کھو فیل لہ یود۔ لقپو خلدپی اِن، خلدے بُودے گوے اِن گب تو۔ دے وخ لہ کھو لہ چی تھونس زیربا نہ ملسہ بجی نہ غبُول بجی کھو سی گو فیُونگین۔ کھو لہ زہر تنگما نہ۔ دو پہ دو کھو جِکس۔ یلے یا تا می گوے گوید۔ چا زیربا نہ لقپو فیل لہ جُوکسے یود، لقپہ نہ ستروقپا ینما مید۔ غبُول کُنی سی کھو لہ زہر تنگمی دو بین یود۔ دو پہ دو جِکس۔ دے بیکھہ نہ کھو لہ تھونگ دے کھوانگ فیل لہ یودپی دے ہرٹنُو کشپو بے نہ نقپو بے گی ترتین یود۔ چِک پو کشپو بے گی ترتین یود، چِک پو نقپو بے گی ترتین یود۔ تا نہ کھو دو پہ دو جِکس، تا ہرٹنُو ترت پژا نہ کھو چھقسے گو می ینگ گب تو بُون بی۔ چھقسے بُود پژا نہ گا گوین، ازدہاری کھورین گوین۔ کھو دی خطرات گنگمہ۔ دو سونگسے یودپا دیکھہ نہ کھو لہ تھونگ لے دے ہرٹنُو لہ زبیارسی تھِکسے یود۔ کھو فیل لہ جقسے یودپی دے ہرٹنُو لہ زبیارسی تھِکسے یود۔ کھو زبیارسی زین کھو مہ سونگ جوا۔ زبیارسی تھوبا نہ کھو لہ دے خطرہ گنگمہ بجید جوا۔ کھو گب تو ازدہاری خطرو سہ بجید۔ اکھہ غبُول کُنی گو فیُونگسے یودپا دو سہ بجید۔ کشپو بیا نہ نقپو بیا سی دے ترتین یودپی ہرٹنُو دو سہ بجید۔ کھو مس بیاسے نہ کھو سی مہ شہد تھونگما دُوک۔ ن٘تی مثال پو دو اِن لو۔ تا دو چی اِن زیربا نہ اکھہ نہ بدسے کھیونگمو انسانی موت پو اِن۔ خچن پو یعنی موت پو اِن، موتی دوکھے نہ بُود مِک بُود کھن سونگ جُو دے۔ ازدہا پو چی اِن سُوک زیربا نہ دو ن٘تی قبر پو اِن سُوک۔ قبر پِنگ ن٘تانگ گو اِن، دو سہ یا یقینی اِن جُو دے، بیا ملا یا شک چی گوا مید۔ اونہ دے غبُول ژھنگ پو چی اِن سُوک زیربا نہ دو مختلف بیماری اِن سُوک۔ جیسے سُو لہ شوگر یود، سُو لہ بلڈ پریشر یود، سُو لہ ہارٹ کی تکلیف یود، سُو لہ یرقان یود، سُو لہ مکسیر یود۔ دی قسم قسمی بیماری گنگمہ دو سہ انسان لہ برانگسے یود۔ اونہ دے ہرٹنُو گِس کا چی اِن سُوک زیربا نہ دو ن٘تی عمر پو اِن نا۔ دے ہرٹنُو گِس پو ن٘تی عمر پو اِن سُوک۔ یانگ لہ 60 سال، 70 سال، 80 سال، انشاءاللہ گنگمہ لو بگیا پہ تھلے عمر بیک۔ دے عمر پو لو بگیا کھوانگ سونگ نہ سہ چھمسے گو کھن یا۔ محدود یود پژا نہ کھو لو بگیا کھوانگ اِن نہ سہ چھم کھن اِن۔ دے کشپو بیو نہ نقپو بیو چی اِن سُوک زیربا نہ کشپو بیو کھیرے ن٘یمو، نِ٘ین پو، نقپو بیو ژھن پو۔ دی ژھن نہ نِ٘ین پو سی چی بین یود، یا نہ ن٘ی عمر پو کم بین گوین یود۔ اونہ دے شہد پو چی اِن سُوک، تا دے گنگمہ دُوکسے نہ سہ ن٘تانگ لہ مس یود جُو دے ن٘تانگ۔ مستی نہ یود ن٘تانگ۔ دے شہد پو چی اِن سُوک زیربا نہ دے دنیائی مال دولت، دنیائی مال و متاع، دنیائی زرق و برق پو دو شہد پو مثال۔ بس ن٘تانگ دنیائی دے زرق و برق نُو ن٘تانگ مصروف یودپا نہ دے خطرہ گنگمہ ن٘تانگ لہ بجیتے یود۔ دے مو فری نہ کسل بیونگ لے دی موت پو کھیتانگ سی ہمیشہ ایتو بین جو۔ دو چا زیربا نہ موت پو ایتو بے کھن پو کھو یو چوق پژے سہ کھو عقل مند ترین عاقل شخص پو چی اِن زیربا نہ کھو موت پو ایتو بے کھن پو اِن۔ امیر المومنین کسل بیونگ تا۔ چیز خسوم دو کھیتانگ سی حتماً یاد بین جو۔ چِک پو چی اِن موت پو اِن اور انسانی ستروق فیونگما یودپی وخ پو اِن، دو فراموش مہ بیس۔ نِ٘یسی ریسی زیربا نہ نِ٘یسی ریسی قبری تاریکیو نہ تنہائیو دو ایتو بین جو۔ سُومی ریسی قیامتی دے جق پو کہ خدائی بارگاہ نُو حساب کتاب مِنما یودپی دی جق ژھنکو دیو کھیتانگ سی ایتو بین جو۔ دو چا زیربا نہ موت پو اور قبر پو دیونگ یاد بین دوک نارے نہ انشاءاللہ ن٘تانگ لہ گناہی شیدے نہ ن٘تانگ زورے خٹپی۔ چا زیربا نہ ہمیشہ کھوے سامنے لہ خطر چی تھونگ نارے نہ کھو لہ دے خطر پو تھونگما نہ کھو گناہی شیدے نہ کھو زور بی۔ دے بو فری نہ کسل بیونگ کھیتانگ سی ہمیشہ موت پو ایتو بین دوک۔ تا نہ موت پو ایتو بیا لہ چی بیا رگوسپی اِن زیربا نہ تمام واجبات کُن گنگمی کھہ، فرائض کُن گنگمی کھہ عمل بیا۔ موت پو ایتو بین زیری مراد پو چی اِن؟ زیربا نہ ن٘تی کھہ یودپی واجبات کُن دیو ادا بیا، سوی حق چی یود نہ حق الناس، دوسے تا ن٘تانگ گنگمہ حق الناس نُو غرق یودپی اِن نہ ہلتین جو۔ خصوصاً دی چولی سترغجی بارے نُو گنگمہ دئی ن٘تانگ دو سونگ جُو دے۔ یا شکایت پو گنگمی یود۔ چی بیا رگوسپی دوسے دیو لہ ن٘تانگ مشورو یو۔ سا بے نہ، واقعاً سا بے نہ دوسے، چِک دوسے، یعنی یودپی ن٘دانگ گنگمہ کُشُو تنگسے لیگی نہ سسپو لو زیرے۔ گنگمہ چھمسی۔ چِک سا خٹپا مید۔ چا زیربا نہ ن٘تی غورس پو ژا یود۔ اے گنگمہ، اے یونی جِنگ یود۔ چی بیک تا نہ ن٘دانگ دوسے، یا تا گنگمہ منڈی تنگما فوق۔ تا دو مید، دو پژے سا آسان رے شیطی شزدے یو لہ راضی سونگ یودانگ۔ دو چی بے زیربا نہ فصل پو فید بیس۔ یا تا مید نہ ن٘دانگ کھوانگ یو لہ حرام خوری بین، ن٘دانگ گوا دو چُک چدے نا۔ تا دو مید، مید نارے نہ گنگمہ سی یا تا چیز ن٘دانگ لق ژھوک سکوے وخ لہ اجازت زیرے سکوے۔ یا دو ژوخ بیاسے گنگمہ سی اجازت بیو۔ اما تا دو انصاف چی مین۔ دو سو تا دو اِن دے دو یاو فری زیرے دینے حق الناس پو یاو فری ٹک ٹک۔ حق الناس پو یاو فری ٹک ٹک۔ اگر کھو مالک مہ رہ نہ ہسکے خدا کھوانگ سا معاف بی بے لو جب تک کھو رَدے مید۔ بے جب عرض بیس دے امام حسین علیہ الصلوۃ والسلام حق چی سا کھورے اصحاب کُن لا۔ سوی کھہ حق الناس یودپی نہ دیکھہ سونگ۔ حق الناس کھورے نا شہید سونگفو سا فائدہ مید سو۔ یعنی حق الناس پو اگر ن٘تی غیبی کھہ یود نارے، کھو شہید کھوانگ سونگ نہ سا، امام حسین نہ یمبو شہید سونگ نہ سا فائدہ مید سو، امام کسل۔ لہذا دیو ن٘دانگ لا دیو مذاق سا مین اور دیو حقیقت نہ دیو یا تا ن٘دانگ سی چِک چِک گنگمہ جگہ جگی کھہ راضی بیا رگوس، رس واجبات کُنی کھہ عمل بیا یودپو، موتی تیاری بیا یودپو یو لہ زیربین سو۔ گناہ ن٘یسے ریسی، زیربا نہ ن٘یسے ریسی، حرام چیزات کُنی شیدے نا، گناہ کُنی شیدے نا زورے دُوکپا یودپو، خسُومی ریسی زیربا نہ صرف دی واجبات نہ محرمات علاوہ سوسے اخلاق کُن ٹھیک بیا یودپو۔ دی چیز خسُوم پو اگر سونگ نارے نا، امام کسل بیونگمت۔ قیل لامیر المؤمنین، امیر المؤمنین لہ منگہ چِگی سی عرض بیاس، ما الاستعداد للموت، اِنا جو موت تی تیاری بید زیربو چی لہ زیربین جو زیربا نہ کسل بیونگ۔ قال اداء الفرائض، واجبات کُن ادا بیا یودپو، و اجتناب المحارم، اور محرمات کُنی شیدے نا زور یودپو، والاشتمال علی المکارم، اور سوسے اخلاق پو ٹھیک بیا یودپو۔ دی چیز خسُوم پو سونگ نارے نا چی بس چی کسل بیونگمت۔ ثم لا یبالی ان وقع علی الموت او الموت وقع علیہ۔ دی چیز خسُوم پیکھہ عمل سونگ نا یا موت پو ن٘تی کھہ فوق یا ن٘دانگ موت پیکھہ فوق۔ دے وخ لہ دے انسان پو لہ چنگ پرواہ میدپی۔ واللہ لا یبالی ابن ابی طالب، دے یُو لہ کسل بی خدا چھب جی۔ ابو طالبی بُوچو، یعنی کھوری فیاق پو لہ کسل بیونگمت امیر المؤمنین، ان وقع علی الموت او الموت وقع علیہ۔ علی لہ چنگ پرواہ مید، یا علی موتی کھہ کھیرے فوق، یا موت پو علی کھہ کھیرے فوق۔ مقصد پو چین زیربا نہ موتی تیاری بیاسے گو کھن کُنی دو علامت پو اِن۔ پروردگارا محمد آل محمد حرمت نہ دریسے نہ ن٘یا لہ سوسے موتی تیاری بیا یودپی توفیق شزدے بیاسے۔ آمین۔